بسم اللہ الرحمن الرحیم۔ لی خمسۃ أطفئ بها حر الوباء الحاطمہ، والمصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ سلام اللہ علیہا۔ الٰہی پرآشوب دور اچ بانیان، سامعین، حاضرین دی حفاظت فرما۔ آمین سارے نوں ویسے آکھݨی چاہیدی۔ چلو خیر، جو بیمار ہن شفا عطا فرما۔ آمین۔ یوسف سیداں، بقیۃ اللہ، ولی العصر، صاحب الرجعت، امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ امام زمان دی زیارت دے قابل بݨا۔ آمین۔ الٰہی مرحومین دے درجات بلند فرما۔ چاچا مرید حسین لنگاہ مرحوم دے الٰہی درجات بلند فرما۔ بھائی مظفر دے مالک درجات بلند فرما۔ آمین۔ جتنے مومنین و مومنات چلے ڳئے دار فانی توں درجات بلند فرما۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ 12ویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات۔ صل علی محمد و آل محمد۔ أعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بولایت آل محمد۔ صلوات۔ صل علی محمد۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، رسول دی ذات تے صلوات۔ صلوات گھبرا کے نہ پڑھو، اللہ بھی محمد و آل محمد دی ذات تے صلوات پڑھدا ہے، بآواز بلند صلوات۔ اللہ صل علی محمد۔ الصلاۃ والسلام علی وزیرہ و خلیفتہ وابن عمہ علی ابن ابی طالب، امیر المؤمنین، نعرہ حیدری۔ یا علی، مشکل کشا علی، بے نوا دا سہارا یا علی، مومن تے منافق دی پہچان یا علی۔ رسول دے فرمان مطابق حلالی تے حرامی دی پہچان یا علی۔ سارے بولو۔ زینت المسجد والمنبر، فاتح اللحد والبدر۔ والحنین۔ وبیر العلم ابی الحسن والحسین۔ سید الاولیاء امام الہدیٰ امیر المومنین۔ کݙاہیں تاں وسدی ہئی۔ بھلا ہووے جنہاں دی ہائے نکل ڳئی ہے۔ صبح دی عبادت کرݨ لڳے ہو، چونکہ بزرگاں دے ایصال ثواب دی مجلس۔ خوش نصیب ہو جنہاں نوں ولائے علی نصیب ہے۔ کوئی زیادہ دیر نہیں، ہک ویݨ پڑھداں۔ جݙاں وسدی ہئی، دروازے تے دربان ملائکہ۔ جݙاں اجڑی ہے چھتری، شہراں چ برقع کوئے نہ۔ بھلا ہووے۔ جی، بسم اللہ کراں، میں چاچا ہزار دفعہ آکھاں۔ جݙاں وسدی ہئی، دروازے تے دربان ملائکہ۔ جݙاں اجڑی ہے چھتری، شہراں چ برقع کوئے نہ۔ غیرت منداں، قوم شیعہ روندی کیوں ہے؟ عزت والے عزادارو، قوم درد بھلا نہیں سڳدی۔ ویر دے سر دو ݙیکھ کے آہدی ہے، نہ ٹر سڳدی پر ٹردی ہاں، تے نہ ویرݨ چنتا لائے، اڄ سمجھ ڳئی ہاں۔ کیوں پیو آہدا سکھ عالیہ ٹرݨ دا۔ جنہاں دی ہائے نکل ڳئی ہے، بھائی قیصر عباس، کہیں منظور نظر شاعر دا ویݨ لکھو ہے، رو کے آہدی ہے، میں ٹرݨے وچ بدمعاشاں دے، تے رکھ بھیݨ تے ویر نگاہ، میں لکھ ویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی ہے عون دی۔ بسم اللہ کراں، میں نوکراں۔ رو کے آہدی ہے، میں لکھ ویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی ہے عون دی۔ کوئی زیادہ دیر تہاݙی سمع خراشی نہیں، تھوڑا ہی پڑھݨا ہے۔ حاضری مقصد ہئی۔ میرے چاچے دے ایصال ثواب دی مجلس ہے۔ ڳݨویں چند ویݨ، وݙے باپ دا وݙا پتر میرے بعد تشریف فرما ہن، پڑھݨا انہاں ہئی۔ غیرت منداں، ترائے ݙینہہ شہر دے ٻاہروں کھڑی رہی ہے۔ جیڑھے حیران ہو کے ٻیٹھے ݙیہدن، کریندے سارے عبادت ٻیٹھے۔ تساں میرے بزرگاں نوں سݨے۔ بسم اللہ کراں۔ چاچا جی او پڑھدے ہن، ترائے ݙینہہ کھڑائی ڳئی ہے، پچھن ہݨ لڳیاں وین، آہدیاں ہن اڄاں شراب نہیں آئی۔ کیا بات ہے، اے تہاݙا مزاج ہے، زندگی ہووے۔ ہتھ کھول لیسو جیڑھے ٻدھی ٻیٹھے ہو۔ کوئی تہاݙے امتحان نہیں۔ میں تاں مومنین دی دعاواں دا ذاکر ہاں۔ عزت والے مومنو، بازار سجدے رہے۔ اے تیرے پردہ دار ہن، اللہ انہاں دے پردے سلامت رکھے۔ جݙاں مجلس مکسی، گھر ویسن، ڳلیاں اچ لوک کھڑے ہوسن، غیر آکھسن، راہ ݙیو، پردہ دار پئیاں نے۔ میں کیویں لکاواں؟ علی دی دھی جݙاں ٹری ہے، بدمعاش ہس کے آہدے ہن، جینوں ٹرݨ دا ݙا نہیں آندا، او باغی دی وݙی بھیݨ ہے۔ الحمدللہ۔ میں ݙو دفعہ شام ڳیاں۔ اللہ شام لے ونڄی۔ آمین آکھو چا، مجلس منگیاں دعاواں قبول ہوندیاں۔ اللہ شام لے ونڄے۔ آمین۔ جݙاں شام ونڄے، کوشش کرے اݙوں ونڄے، جݙوں علی دی دھی بھرا مرا کے ڳئی۔ کیا بات ہے تہاݙی، سبحان اللہ۔ قرآن دی قسم ہے، کوئی نہیں ونڄ سڳدا۔ لوگ تھک پوندن، لوگ سفر اتنا نہیں کر سڳدے۔ کربلا اتھے، ایں مقام تے علی دی دھی نوں ولا مریندے مریندے اتھے دمشق ہے۔ اتنا ولا کیوں مرائے نے جو میں تاریخ چوں پڑھے، اے جیڑھے ویلے گزرے نا، مسلمان جشن منیندے ہن، عیسائی آہدن ساݙی ڳلی چوں نہ آوے، محمد دیاں دھیاں۔ بسم اللہ کراں۔ آیت اللہ جواد تہرانی اپݨی کتاب لکھے، شہر سیبور دے کولوں لنگھین، لوگاں جشن منائے، اے مسلمان ہن، انہاں آکھے ساݙی ڳلیاں چوں نہ آون، محمد دیاں دھیاں۔ چاچا جی، اتھاں علی بادشاہ دی چھوٹی دھی دعا کیتی۔ بے اولاد سائݨ، بے اولاد کیوں آہدے ہیں جو اڄ ہے اعتراض دا زمانہ۔ ایں بی بی the ہکو پتر ہے، کربلا دا شہید ہے۔ بزرگ پڑھدے ہیں، چاچا نسل مک ڳئی۔ اے بی بی دعا کیتی، آہدی ہے، تیرے چمن ہوسی، اللہ تہاݙے لوگاں نوں امن ݙیوے، تساں نبی دیاں دھیاں دا حیا کیتا۔ ایک ایک سطر روایت ولا مار کے، جݙاں میں ڳیاں پہلی دفعہ دمشق، حالات خراب ہن، اللہ مقامات مقدسہ دی محافظت فرماوے۔ چاچا جی، رستے بند ہن، سانوں بیروت وایا لبنان ونڄݨا پیا۔ غیرت مندو، ساݙا سفر ہئی 6 گھنٹے تقریباً 25 منٹ، 20 توں 22 منٹ دبئی کھڑے۔ اے 6 گھنٹے 25، 30 منٹ دا سفر۔ جݙاں ایئرپورٹ توں ٻاہر آئے ہیں، نوجوان ہی ہن، بزرگ ہی ہن، کوئی 18 سالاں دا ہئی، کوئی 40 سالاں دا، کوئی 50 سالاں دا۔ مینوں مولا دی قسم ہے، ہر کہیں آکھا اساں تھک پئے ہیں۔ میں آپ خود آکھا ہئی، مومنو، تساں جہاز دا سفر کر کے تھک پئے ہو، حوصلہ ہوندا جیڑھی بن پلاݨے اُݙ تے ڳئی ہے۔ آہدی ہئی راہ ݙیاں، میں نمازی دی بھیݨ آں، میری ماں دا جنازہ۔ سیدزادہ، جس ویلے بازار ٹریاں، ونڄو تاں لبنان، ݙو بیبیاں دیاں قبراں ہن، آخری ݙو ویݨ۔ اپݨے پیارے بھائی نال جیڑھا وعدہ کیتا۔ ݙو بیبیاں دیاں قبراں ہن، ہک مولا علی دی دھی ہے لبنان، ہک ہے حسین بادشاہ دی دھی۔ جتھاں حسین بادشاہ دی دھی دی قبر ہے، جنہاں دی ہݨ تک کائے نہیں نکلی، چاہنا اوندی اکھ دا وضو ہو ونڄے۔ غیرت مند، اوں بی بی the قبر دے نال سراندی آلے پاسے ہک شیشے دا مکان ہے، وچ ہک درخت کھڑا ہے، پراݨا درخت ہے۔ میں پچھا، ایہ کیڑھی جا ہے؟ انہاں آکھے، او درخت ہے جݙاں بھیݨ دفنائی اس۔ ایں زندان دے وچ جئیں سفر کیتے ن، اوکھا وقت نبھائے، جئیں پھپھیاں نال بازار ݙٹھے ن، ایں درخت تلے آ ٻیٹھا، آہدا ہئی، ٻال لیو، میرے زیور تپ ڳئے۔ بس ختم۔ 2 گھنٹے، 2.25 گھنٹے لڳدن آخری ویݨ۔ جیڑھے ویلے آؤ بی بی دے شہر دمشق، دور توں پتہ لڳدا ہے، بی بی دے نام توں شہر مشہور ہے۔ غیرت مندو، جیڑھے ویلے بی بی دے شہر اچ آئے، اللہ دی قسم ہے، میں او منظر اکھیں نال ݙٹھے۔ 2 دن رہندن بی بی دے شہر اچ، تریجھے دن سلار گھن کے مومناں نوں آخری ویݨ ہے، سدھا آندا ہے جتھاں بی بی دربار اچ نروار ݙیندی رہی۔ پہلے پہلے آندن زندان اچ، غیرت مندو، مسافراں آلا قبرستان۔ اتھاں مومناں دیاں چیخاں نکل ویندیاں، جیڑھے کربلا نہیں رو سڳدے، اتھاں ہی رو پوندن۔ غیرت مندو، میں سفر کریندا آندا ہم، اڳے سارے عزادار ہن۔ اچانک مومناں دا ماتم شروع ہویا۔ غیرت مندو، میں ݙٹھے تاں سامݨے لکھا ہویا ہئی معصومہ دا ناں، جیڑھی بابے دے سینے دا تعویذ ہئی۔ غیرت مندو، بے تحاشا گریہ ہے، جݙاں مومناں معصومہ دی ضریح نوں سینے نال لائے۔ نہیں یار، نہیں، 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 مرضی ہے تیری، جیویں دل آکھی سݨ۔ 11 پوڑیاں جھکاں لہندن۔ غیرت مندو، مرد بی بی the ضریح کوں پکڑ ویندن۔ قافلے اچ میرے نال فیملی بھی آئی، میں پچھے پچھے ہم، پردہ دار پیاں آندیاں ہن۔ ساݙے قافلے چوں ہک بی بی اڳاں ودھی ہے، جݙاں رش آئی، مائل کر کے اوں اپݨا سامان کھولیا، جیندے چوں دو چیزاں کڈھیاں۔ ہک علی اصغر دا چولا، ݙوجھا معصومہ دے در۔ رو کے آہدی ہے، حسین دا ذاکر ہے، قبر تے در رکھ۔ میں آکھا، کیویں رکھاں، در سیدزادی دن، میں ہتھ کیویں لاواں؟ رو کے آہدی ہے، میں پواواں ہا، رکھ چھوڑ، پر مجبوری ہے۔ بیویاں پچھا، کیڑھی مجبوری؟ آہدی ہے، پواواں، پر اوندے کن ݙکھدے ہن۔ آہدی آئی، منگیاں میں لہا ݙیواں۔ سيعلم الذين ظلموا۔